بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ 69می موضوع انت اور مئے مرچگیں موضوع کہ ہست انت عزیزان محترم ہمیشی بابتا انت کہ چہ پیما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ توحید ءِ حفاظت کہ ہستیں کتا علیہ الصلوۃ والسلام ءَ، اور ہما راہ اور کشک کہ ہستا انسان ءَ برنت، نہ شرکا کہ ہستیں سر کننت، یا نہ انسان کہ ہستیں شرک ءِ تہا مبتلا بیت، پہ ہما راہ اور ہما کشکانی کہ ہستیں اختیار کنگا، آ راہ و آ کشک کہ ہستیں چہ پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کہ ہستیں بند کتگا علیہ الصلوۃ والسلام ءَ۔ اور راہ اور کشکاں چہ عزیزان محترم مراد ہمشی کہ ہر ہما سبب، ہر ہما وسیلہ کہ ہستیں انسان ءَ بارت و شرکا کہ ہستیں سر کنت، توری آ عزیزان محترم یک شرکے مہ بی، لیکن یک وسیلہ، یک ذریعہ بہ بی، یک سبب بہ بی کہ انسان ءَ بارت و شرک ءِ تہا کہ ہستیں مبتلا کنت، والعیاذ باللہ، آ راہ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بند کتگ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کہ ہستیں منع کتا کہ مردم اے راہ اور اے کشکاں برو، پرچی واسطہ عزیزان محترم؟ احتیاطاً، تاکہ انسان ءِ توحید کہ ہستیں محفوظ بہ بی۔ و انگا شمارا حیال ہے عزیزان محترم، ما وتی توحید ءِ اولی حصہ ءَ اے موضوع متعلقہ کہ ہستیں ما حبر کتا، لیکن آ موضوع تہا مروچگیں حدیثاں کہ ہستیں مرچی ما وانیں، اے حدیث کہ ہستیں ما آ گوستگیں موضوع تہا کہ ہستیں نہ ونتگاں، لہذا مرچی ما ہمے حدیثاں کہ ہستیں وانیں تو ہمشان تشریح کنیں۔ بہرحال، انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث انت، حضرت عبداللہ ابن شخیر رضی اللہ عنہ روایت کا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا وفد بنی عامر کہ ہستیں آتک۔ اور وفد بنی عامر ءَ چہ مراد ہمشی عزیزان محترم، اے کجام سال بیتا عزیزان محترم؟ اے سال کہ ہستیں پہ ہمے نام ءَ مشہور ہے عام الوفود۔ اے سال کہ ہستیں پہ ہمے نام ءَ مشہور ہے عام الوفود۔ اور اے کہ ہستیں عزیزان محترم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ نومی سال انت۔ وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ مکہ فتح کو ہجرت ءِ ہشتمی سال ءَ، نی کہ ہستیں مردم کہ ہستیں دین اسلام تہا کہ ہستیں داخل بیگا کہ ہستیں شروع بیتا۔ تو مردم کہ بیتگاں عزیزان محترم اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا قبیلہ شکل ءَ اتکگاں، قوم شکل ءَ اتکگاں، وفدان شکل ءَ اتکگاں اور وتی اسلام ءِ کہ ہستیں اعلانش کتا۔ لہذا عزیزان محترم اے سالا کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ نومی سالا عام الوفود کہ ہستیں گوشگ بی۔ اور اللہ سبحانہ و تعالی عزیزان محترم اے مسئلہ کہ ہستیں مانا کہ اے وفد کہ ہستاں یا کہ انا مردم کہ ہستیں دین اسلام تہا چہ پیما کہ ہستیں داخل بنت، اے اللہ سبحانہ و تعالی ذکر کتگ وتی قرآن پاک ءِ تہا۔ و اے سورہ کہ عزیزان محترم ما شمارا درستاں یاد ایں، اور اے سورہ کہ ہستیں عزیزان محترم مارا و شمارا کہ ہستیں درستاں یاد انت۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا۔ سورۃ النصر عزیزان محترم۔ ادا چہ، ادا اے سورت تہا فتح چہ مراد فتح مکہ ایں۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیت، وہدے کہ مکہ کہ ہستی فتح بی، آئیا چہ بعد نی اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیت کہ مردم کہ ہستاں دین اسلام تہا داخل بنت۔ تو اشی معنی ہمشی عزیزان محترم کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گورا یک وفد آتک، وفد بنی عامر، اور آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائیت، گوشتہ کہ انت سیدنا، وفد بنی عامر ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائیت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو کہ ہستی مئے سید ئے۔ سید عزیزان محترم، انچو کہ مئے گوشتگا مالک ءَ گوشگ بی، یا کہ انا سربراہ ءَ گوشگ بی، یا کہ انا بادشاہ کہ ہستاں، و خاص کر عربانی بادشاہ ہمایاں کہ ہستی گوشگ بی۔ اور اے کہ ہستیں عزیزان محترم عربانی عادت بیتا، وہدے کہ آ یک مزنینے گورا شتگاں، مزنیں مردمی ءَ، مثال کے طور پر آئی ءِ عہدہ اور آئی ءِ مقام اور آئی ءِ منزلت کہ ہستیں مزن انت، تو وہدے کہ آئی گورا شتگاں تو آئی ءِ تعریف اش کتا، آیا ہنچیں نام کہ ہستیں استعمال کتا، یا کہ انا آیا ہنچیں لفظ کہ ہستیں استعمال کتا، اور آئینی مراد ہمے بیتا کہ ما کہ ہستیں وتی ہمے حکمران و حاکم کہ ہستیں ما اشانا، اور مقصد ہمے بیتا عزیزان محترم اشانی تعریف کنگ، اشانی مقصد ہمے بیتا کہ اشانی مدح اور اشانی تعریف کنگ۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فوراً منع کو، فقال، معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، السید اللہ تبارک و تعالی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دروازگ فوراً بند کو، منع کتنتے، گوشتے کہ سید کہ ہستے رب العالمین سبحانہ و تعالی۔ چی واسطہ عزیزان محترم؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ سید کہ ہستے رب العالمین سبحانہ و تعالی۔ تاکہ اولی ہمشی آ اے لفظا کہ استے یل بدینت، اے لفظا کہ استے استعمال مکننت۔ اور دومی ہمشی عزیزان محترم و خطرناک تر چیز چونائی ہمشی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے دروازہ کہ استے بند کت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ترسے کہ اے کہ استے غلو و زیادتی کہ استے مکننت۔ پرچا عزیزان محترم، مرچی کہ استے تو یکیا سید گوشے، باندا کہ استے تو آئیا چہ سیدا چی کہ استے دگہ یک مستریں رتبہ و مستریں مقامے دے، تو زیادتی کنانے، تو غلو کنانے روچ پہ روچ، حتی کہ والعیاذ باللہ آ روچ کہ او سر بی، تو کہ استے، نعوذ باللہ من ذالک، تو کہ استے پدا ہمے شخص کہ استے عبادت کنے۔ لیکن ڈائریکٹ عزیزان محترم، انچو کہ گوشتگیں انسان ڈائریکٹ شرک تہا داخل نہ بی۔ اے درو کہ استے عزیزان محترم خطوہ یا، اے درو کہ استے درجات، انگا شما بگوشے درجات ہم، تو مروچی یک کارے کنے، باندا دگہ کارے کنے، پوشی دگہ کارے کنے، دانکہ شیطان کہ استے انسانا بارت و شرک تہا کہ استے مبتلا کنت۔ پدا رندا عزیزان محترم ہم اشانا دگہ مزید گوشت، قلنا وأفضلنا فضلا وأعظمنا طولا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فقال قولوا بقولكم أو بعض قولكم ولا يستجرينكم الشيطان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے مزید تعریف کو۔ آ ادا یک مسئلہ عزیزان محترم پیش کے، حالانکہ ما گوشی دیما بیان کنے، لیکن انی بیان کنے۔ بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم شانا قصیدہ لکھگ، آیا جائز ہیں، جائز نہیں؟ عزیزان محترم، جائز ہیں، اشتہا انشاءاللہ ہچ حرج نہیں۔ یکی پیغمبر صلی اللہ علیہ وسلم شانا کہ استی قصیدہ و شعر لکھی، بشرط عزیزان محترم زیادتی اور غلو مبی۔ دلیل چی؟ دلیل ہمشی عزیزان محترم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شاعر بیتگا، آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم شانا شعر کہ استی ونتگ و بیان کتا۔ مثال کے طور پر حضرت حسان بن ثابت رضی اللہ عنہ، و ہمیں وڑا حضرت کعب بن زہیر رضی اللہ عنہ، و ہمیں وڑا حضرت کعب بن مالک رضی اللہ عنہ، و ہمیں وڑا عزیزان محترم حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم شانا عزیزان محترم قصیدہ و شعر کہ استے وانگ جائز ہیں، لکھگ جائز ہیں، بشرط کہ غلو و زیادتی کہ استے مبی۔ اور غلو چہ مراد ہمشی عزیزان محترم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ بندہ انت اور اللہ رسول انت۔ اے دوئیں مقام کہ استاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم، چہ اے دوئیں مقام چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے دگہ گیشتریں مقام کہ استے شما مدیے۔ و دیما انشاءاللہ العزیز کہتے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے منع کتا کہ انسان کہ استے اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اے دوئیں مقام چہ کہ استے مستر بکنت، غلو و زیادتی بکنت۔ بہرحال عزیزان محترم، اے وفد کہ استے اشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے پدا مزید کہ استے تعریف کو، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اے الفاظاں کہ استے استعمال مکنے اور ہما قولا کہ استے بگوشے کہ ہر وہدا کہ استے شما یہ استعمال کنے، اور آ قول کہ استے عزیزان محترم اور آ لفظ کہ استے ہمشی کہ بگوشے یا رسول اللہ، یا کہ یا نبی اللہ، یا اللہ رسول، یا نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اور اے کہ استے عزیزان محترم آئینی قول معتاد، معنی کہ گیشتر اے قول کہ گیشتر لفظ کہ استے شنا ہمیں استعمال کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما علیہ الصلوۃ والسلام۔ اور اشتہا کہ استے غلو نہیں، زیادتی نہیں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ آیا شیطان کہ استے، ولا یستجرینکم الشیطان، شیطان کہ استے شمارا قاصد مکن اور آ کہ استے شمارا دیم دن، شمارا گمراہ کن کہ شما بروے مردمانی گورا اور مردمان تعریفہ بکنے، بیت کن کہ شما بھی تعریفاں تا کہ استے دروگ ہم ببندے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم عزیزان محترم اے راہ اور کشک کہ استے، اے دروازہ کہ استے بند کو، منع کتی انسان کہ لفظ سیدہ پیغمبر صلی اللہ علیہ وسلم شانہ کہ استے استعمال بکنت۔ و ہمیں وڑا عزیزان محترم، انچو کہ سنن نسائی شریف حدیث انت، حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ لہتے مردماں اللہ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائنت اور گوشتے، یا رسول اللہ، یا خیرنا وابن خیرنا وسیدنا وابن سیدنا۔ آیا کہ استے اللہ رسول صلی اللہ علیہ وسلم تعریف کو ہمیں مردمانا۔ اور اے کہ استے عزیزان محترم گوستگی حدیث ورائد کہ آیا کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے تعریف کو اور ہما لفظ کہ استے استعمال کتا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ یا ایھا الناس، او مردماں، قولوا بقولکم، وتی ہما لفظ استعمال بکنے، یا رسول اللہ، یا نبی اللہ، یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، یا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اور شیطان کہ استے شمارا ہلاکت تہا کہ استے دور مدنت، تاکہ شما وتی خواہشانی کہ استے رندا بکپے اور پدا رندا شما کہ استے گمراہ ببے، اور آ کہ استے شمارا صراط مستقیم چی کہ استے دیر کنت۔ اور معنی ہمشے کہ شیطان کہ استے شمارا گمراہ مکنت، شمارا گمراہی تہا کہ استے دور مدنت۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ انا محمد عبد اللہ و رسولہ صلی اللہ علیہ وسلم۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے سوج داتا، انگا لوٹے تعریف کنے تو ہمے دوئیں لفظاں کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم شانہ کہ استے استعمال بکنے۔ یک کہ عبودیت پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ بندہ انت، اور دومی رسالت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ دیم داتی ایک رسول، علیہ افضل الصلاة و اتم التسلیم۔ پد رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث آخری حصہ ارشاد فرمائیت، ما احب ان ترفعونی فوق منزلتی التی انزلنی اللہ عز وجل۔ نی پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے حدیث آخری حصہ کہ استے حکمت بیان کو کہ پرچی من شمارا کہ استے منع کنگایا کہ شما کہ استے اے لفظاں کہ استے پر منی واسطہ کہ استے استعمال مکنے۔ منی منزلت کہ استے اللہ گورا، منی منزلت اور منی مقام اور رتبہ کہ استے منا بستر مکنے اور منی حقا کہ استے غلو زیادتی مکنے۔ تو حکمت ہمشہ عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترسے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریفہ ہمیں وڑا بکننت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئی مقام و رتبہ اور درجہ چہ کہ استے بستر بلندتر بکنن و غلو و زیادتی بکنن۔ و لا شک عزیزان محترم، وہدے کہ اے مسئلہ مسائل کہ استے پیش کاینت تو انسان کہ استے پدا نزانت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم انگا کہ لوٹی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریف بکن تو دو چیزا کہ استے انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریف بکن۔ یکی پیغمبر صلی اللہ علیہ وسلم عبودیت کہ اللہ سبحانہ وتعالی بندہ انت، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وت ارشاد فرمائیت، اور دومی کہ استے رسالت، پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دیم داتی کہ رسول علیہ الصلوۃ والسلام۔ اشی باوجود عزیزان محترم، انسان اگر غلو و زیادتی بکن تو نعوذ باللہ من ذالک، آ کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے خدائے درجہ کہ استے بارت و سر کن۔ اور اے مروچی عزیزان محترم افسوس ہے کہ موجود ہے ذاتی معاشرتان تہا۔ و بیتکا شما کہ استے سرپدے۔ اور اے کہ استے عزیزان محترم، اے فعل کہ استے عیسائیانی گوما بیتا، وہدے کہ آیا کہ استے حضرت عیسیٰ علیہ السلام حقا کہ استے غلو و زیادتی کتا۔ لہذا عزیزان محترم، ہرچی کہ لوٹی پیغمبر صلی اللہ علیہ وسلم تعریف کنت علیہ الصلوۃ والسلام، تو آ کہ استے آ ہمیں دوئیں وصفاں کہ استے استعمال بکن پیغمبر صلی اللہ علیہ وسلم حقا۔ اولی کہ استے اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استے اللہ بندہ انت، عبودیت، اور دومی کہ استے رسالت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی دیم داتگیں پیغمبر و رسول علیہ الصلوۃ والسلام، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استے افضل الخلق، دراہیں خلقا چی کہ استے افضل تر و بہتر کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اگاں ہمشانی متعلق عزیزان محترم انسان کہ استے اگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم شانہ کہ استے قصیدہ بوانیت تو یا کہ شعر بلکھی تو بوانیت تو اشتہا انشاءاللہ عزیزان محترم ہچ کہ استے حرج نے۔ لیکن منع ہمیشہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حقا کہ استے تو غلو زیادتی بکنے۔ اے کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے منع کتا اور اے راہ و کش کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استے وت بند کتگا اور منع کتگا دی تاکہ انسان کہ استے شرک تہا کہ استے مبتلا مبیت۔ و بچے عزیزان محترم، میں یک آخری یک مسئلہ پشکپتا، آیا لفظ سید کہ استے اشی گوشگ جائز ہے، جائز نہیں؟ اچھا، نی دو حدیث میں ونتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہے، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لفظ سید کہ استے اشی استعمال مکنے منی حقا۔ اولی حدیث تا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ سید کہ استے اللہ سبحانہ و تعالی۔ لیکن عزیزان محترم، وہدے کہ ما دگہ لہتے حدیث بچارے تو آئی تہا لفظ سید اتکا۔ نی اے دوہیں روایت کہ استا اشاں ما چی پیما کہ استے جمع بکنے؟ اولی ہمشی عزیزان محترم، انچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ انا سید ولد آدم ولا فخر۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، من کہ استاں سرداراں، سید معنی کہ سردار، آدم علیہ السلام چکانی، ولا فخر، بے فخرا، من کہ استیں سرداراں، آدم علیہ السلام چکانی من سرداراں، بے فخرا۔ و ہمیں وڑا انچو کہ صحیح بخاری حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت حسن ابن علی رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نماسگ شانہ کہ استیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ منی چک کہ استیں، ان ابنی هذا سید، حضرت حسن رضی اللہ عنہ کہ استیں یک سردارے، اور اللہ سبحانہ و تعالی کہ استیں، وسيصلح الله به بين طائفتين عظيمتين من المسلمين۔ وہدے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین شن درمیان کہ استیں اختلاف بیتا، تو حضرت حسن رضی اللہ عنہ کہ استیں شن درمیان صلح کتگا۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت ایک نشانی ہے۔ بہرحال عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم لفظ سید کہ استے حضرت حسن رضی اللہ عنہ آئی شان و آئی حقا کہ استے بیانی کو۔ و ہمیں وڑا عزیزان محترم، انچو کہ سنن ترمذی، سنن نسائی شریف حدیث ہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت حسن اور حسین رضی اللہ عنہما، ہمشانی شانہ اور ہمشانی حقا کہ استے ارشاد فرمائیت کہ الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ اللہ اکبر۔ حضرت حسن اور حسین کہ استے سیدا، ادا بچارے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم لفظ سید کہ استے استعمال کو حدیث تہا، شباب اہل الجنہ۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ بخاری شریف و مسلم شریف پہ روایت انت، وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ توار کو تاکہ کہ استے فیصلہ بکا یہودیانی بابتا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم انصار مدینہ کہ استاں رضوان اللہ علیہم اجمعین آئینی واسطہ ارشاد فرمائیت کہ قوموا الی سیدکم، پادے وتی سردار واسطہ۔ اور حضرت سعد بن معاذ رضی اللہ عنہ کہ استے انصار مدینہ کہ استے آئینی سردار بیتگ رضی اللہ عنہ۔ تو اے دراہیں روایت تا عزیزان محترم ادا انی ما گندگا کہ لفظ سید کہ استے اے روایت تہا ذکر کنگ بیتا اور آ دوئیں گوستگیں حدیث کہ ما ونتا پیغمبر صلی اللہ علیہ وسلم اودا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لفظ سیدہ کہ استے استعمال مکنے، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ سید کہ استے اللہ سبحانہ و تعالی۔ تو ادا عزیزان محترم علماء کرامانی کہ استے سے قولا، لیکن ما کہ استے راجح تریں قولا بیان کنے اور افضل تریں قول ہمیشہ علماء کرامانی کہ لفظ سید کہ استے استعمال کنگ جائز انت، اشتہا انشاءاللہ ہچ حرج نے، اشتہا انشاءاللہ ہچ کراہت نے، با یک شرطیا۔ شرط ہمیشہ کہ غلو مبی۔ وہدے کہ انسان ترسے کہ غلو پیدا بیت یا کہ نہ زیادتی کہ استے پیدا بی، توری تی جند تہا یا کہ نہ آ ہما مردم کہ تو سید گوشگئے ہمائی دل تہا کہ استے غلو و زیادتی کہ استے پیدا بی، کبر و مزن نفسی کہ استے پیدا بی آئی دل تہا، ادا ای حالتا کہ استے عزیزان محترم لفظ سید استعمال کنگ کہ استے جائز پدنا کہ استے نبیت۔ تو عزیزان محترم، اے کہ استا مئے مرچگیں موضوع کہ چہ پیما پیغمبر صلی اللہ علیہ وسلم توحید کہ استے حفاظت فرمائیتا علیہ الصلوۃ والسلام، اور ہما راہ اور کشک کہ انسانا برنت، شرکا کہ استے سر کننت، شرک تہا کہ استے والعیاذ باللہ انسان کہ استے مبتلا بیت، چہ پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استے امت کہ استے سرسوج کتا کہ آ راہاں چی کہ استے پہریز بکنے، آ لفظاں کہ استے استعمال مکنے، تاکہ شما کہ استے شرک تہا کہ استے مبتلا مبے۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چی محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔